پاکستان پیپلز پارٹی ءِ رہشون سینیٹر شیری ءَ گوشتگ کہ بھارتی پیسرگیں وزیر داخلہ ءَ مودی حکومت ءِ آندیک پیش داشتگ۔ پہلگام ارش ءَ پاکستان ءِ ہوار بوگ ءِ ہچ ثبوت نیست انت۔ وزیر داخلہ ءِ بیان ءَ بھارت ءِ پاکستان ءِ سر ءَ جتگیں بہتام رد ثابت کنگ بوتگ۔ بھارتی حکومت ارش کنوکانی پجار ءَ چیر دئیگ ءَ انت، پرچا کہ آ بھارتی شہری بوتگ انت۔ پاکستان معاملہ ءِ سر ءَ بھارت ءَ آزادانہ پٹ ءُ پول ءِ پیشکش کتگ۔ بھارتی حکومت ءَ شفاف تحقیقات ءَ چہ ترسیت، پرچا کہ ریاست ءِ راست دیما کاینت۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ وادی تیرہ ءَ تیرگواری ءِ ویل ءَ انکوائری بوگ ءَ انت۔ پی ٹی I پیسر ءَ وت مہ وت ءِ جنجال ءَ ہلاس بہ کنت، پدا زہرشانی بہ کنت۔ صوبہ ءِ سروزیر بھتہ دنت، گڑا باقی صوبہ ءَ اللہ حافظ انت۔ پی ٹی I انوں وت یک دمگے ءَ تک محدود انت۔ پی ٹی I ءَ پیسر ءَ صوبہ ءِ جیڑہ ءِ سرا زہرشانی کتگ، پیسر ءَ حکومت وتی اختلافات ءَ ہلاس بہ کنت، پدا ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ بہ کنت۔ پاکستان ءُ آسٹریلیا ءِ نیام ءَ معدنیات ءِ پڑ ءَ شراکت داری ءِ سرا اتفاق بوتگ۔ پاکستان ءِ تہا معدنیات ءِ پڑ ءَ سرمایہ کاری ءِ سرا ایس سی I F C ءِ تعاون ءَ چہ ہموار بوگ ءَ انت۔ ریکوڈک منصوبہ ءِ ترقی ءِ تہا ایس I F C ءِ کردار کلیدی قرار داتگ، وہدے کہ آسٹریلیا پاکستانی ادارانی ہوار جدید تربیتی پروگرامانی پیشکش ہم کتگ۔ ترکیہ ءِ جنگلات ءَ آس لگگ ءِ سبب ءَ 14 مردم بیران بوتگ۔ درملکی میڈیا ءِ رد ءَ ترک وزیر جنگلات ابراہیم یماکلی ءَ گوشتگ کہ بورسا ءُ کبرک صوبہ آں لگتگیں آس زور انت۔ بورسا شہر ترکیہ ءِ چارمی مزنیں شہر انت۔ جنگل ءِ آس اے شہر ءِ نزدیک ءَ رسگ ءِ سبب ءَ چہ 3.5 ہزار مردم محفوظ جاہاں سر کنگ بوتگ انت۔ اثرمندیں دمگانی درجہ حرارت ءَ درمعمولی وارن گیشی گندگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ محکمہ مواصلات ءُ تعمیرات ءِ چار ءُ تپاس ءِ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ہنا روڈ ءُ سبی تا تارڈی کوہلو روڈ ءِ ہوار جتائیں منصوبہانی سرا دیوان ءَ بریفنگ دئیگ بوتگ کہ دوئیں ہاسیں دگ روکیں سال سرجم کنگ بہ بنت۔ روکیں مالی سال 27 ہاسیں مزن دگانی ہاترا 27 ارب کلدار مختص کنگ بوتگ۔ جعفر آباد ءِ شہر ڈیرہ اللہ یار ءَ تیز رفتار ءِ سبب ءَ مسافر وین ءُ کار ءَ ڈک وارتگ۔ پولیس ءِ ردا صحبت پور ءَ چہ جیکب آباد ءَ روکیں مسافر وین ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ آؤکیں تیز رفتار کار ءَ چہ ڈک وارتگ۔ آئی ءِ نتیجگ ءَ شش مردم ٹپی انت ءُ مردین ءُ زالبول ءُ چک ہوار انت۔ صوبہ خیبر پختونخوا ءِ شہر بنو ءَ پولیس چوکی ءَ روکیں سال ءِ نیام ءَ ناشرکار ءَ لگ بھگ یک درزن رند ءَ نشانگ جوڑ کتگ۔ بنو شہر ءِ تھانہ ہوید ءِ حدود ءَ واقع مزنگ چوکی سیکورٹی ءِ درگت بنو ءِ فرنٹ لائن گوشتگ کہ مزنگ چوکی ءَ نہ ایوک ءَ مضبوط کنگ بوتگ، بلکہ اے جوانیں سلاہ ءُ تربیت یافتہ نفری ءَ چہ ہم لیس کنگ بوتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ شہیدانی ہون ہچبر رائگاں نہ رواں، راج ءَ آہانی قربانی ءِ وام دات نہ کناں۔ محسن نقوی ءَ بلوچستان شہید بوؤکیں میجر زیاد سلیم ءِ لوگ ءَ سر بوتگ ءُ آئی ءِ کہول ءَ گوں تعزیت درشان کتگ۔ شہید میجر زیاد سلیم بے مثالیں قربانی ہمک وہد ءَ یات کنگ بیت۔ شہید ءِ کہول ءَ ہچ پیم ءَ ہیال دارگ کنگی انت۔ وفاقی وزیر مواصلات عبدالعلیم خان ءِ ہدایت ءِ سرا شمالی دمگاں ہور ءَ چہ اثرمندیں شاہ دگانی بحالی ءِ کار تیزی ءَ گوں برجاہ انت۔ نیشنل ہائی وے اتھارٹی ءَ نوک کاری ءِ کار ءَ تیز کتگ، ہمے وڑ ءَ N15 ءِ بحالی ءِ سرا سرجم انت۔ بابوسر ٹاپ ءُ چلاس کار برجاہ انت۔ سیکرٹری مواصلات ءُ چیئرمین NHA operation ءَ وت چارگ ءُ گردار کنگ ءَ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پنجمی آل پاکستان چیف منسٹر بلوچستان گولڈ کپ فٹبال ٹورنامنٹ ءَ شرکت کتگ۔ سروزیر ءَ شائقین ءِ نیام ءَ فٹبال میچ چارتگ۔ اے موہ ءِ سرا سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ صوبائی حکومت لیب ءُ گوازی ءَ مکمل سپورٹ کنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ برما ہوٹل ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری۔ تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، بیران بوؤکیں مردم ءِ لاش کوئٹہ سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ، چشے کہ آئی ءِ پجار امیر داس ولد پیار ءِ نام ءَ چہ بوتگ۔ امیر جماعت الاسلامی بلوچستان مولانا ہدایت الرحمان بلوچ ءَ گوشتگ کہ پنجاب حکومت ءُ پنجاب پولیس ءَ مئے ہزمت کتگ۔ ملتان ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ پنجاب ءِ مردماں بلوچستان ءِ درگت ءَ سرپدی دئیگ لوٹیت۔ کوئٹہ ءَ گار ءُ بیگواہیں ورنا غنی بلوچ ءِ کہولاں وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ اشتراک ءَ چہ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ مظاہرین ءَ غنی بلوچ ءِ زوت بازیابی ءُ ذمہ وارانی ہلاف کاروائی ءِ لوٹ کتگ۔ کہول ءَ گوشتگ کہ غنی بلوچ 25 مئی ءَ خضدار ءِ نزدیک ءَ بیگواہ بوتگ۔ 2 ماہ ءَ پد ہم ہچ حال احوال نہ رستگ، نہ ایف I R درج بوتگ، نہ آمید گس ءَ چہ انصاف رستگ۔ بلوچستان ءَ بیشی ہورانی سبب ءَ 20 مردم بیران ءُ ہشت مردم ٹپی، ایشی تہا 11 چک، پنچ زالبول ءُ چار مردین ہوار انت۔ بلوچستان ءِ دمگ دکی، ژوب، زیارت، موسی خیل، خضدار، لورلائی ءُ لسبیلہ ءُ کوہلو ءَ اے مردم بیران بوتگ انت۔ ہورانی نیام ءَ 11 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ جیکب آباد ءِ نزیک تھانہ ہمایوں ءِ دمگ ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ جعفر ایکسپریس ویل ءِ آماچ بوتگ۔ پولیس بنشون ءِ رد ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک ءَ چہ ٹرین ءِ چار بوگی پٹڑی ءَ چہ ایر اتکگ۔ ویل ءَ چہ جانی تاوان نہ بوتگ۔ ٹرین ءِ سوار درستیں مسافر محفوظ انت۔